کوں بڑا شوق ہئی اللہ دی جنت دا، انہاں کوں بڑا شوق ہئی اللہ دی جنت دا۔ او اٹھدے ہن تے ایں نیت نال، اساݙا اٹھݨا جنت واسطے۔ او ٻہندے ہن ایں نیت نال، اساں ٻہندے ہیں تاکہ جنت مل ونڄے۔ خرچ کریندے ہن تاکہ جنت مل ونڄے، روزہ رکھدے ہن تاکہ جنت مل ونڄے، نماز پڑھدے ہن تاکہ جنت مل ونڄے، حج کریندے ہن تاکہ جنت مل ونڄے، عمرہ کریندے ہن تاکہ جنت مل ونڄے، قرآن دی تلاوت کریندے ہن تاکہ جنت مل ونڄے، اپݨے ماں باپ دی عزت دا حق ادا کریندے ہن، نیت اے ہوندی ہئی تاکہ جنت مل ونڄے۔ اللہ دے پیغمبر دی تابعداری کریندے ہن، ارادہ اے ہئی تاکہ جنت مل ونڄے۔ اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا، گلے میں پہن لو کرتا محمد کی غلامی کا، صلی اللہ علیہ وسلم۔ انہاں دے ہر عمل دی وجہ ایہا ہوندی ہئی تاکہ اللہ جنت ݙے ݙیوے۔ سجدے کریندے ہن، رکوع کریندے ہن، قیام کریندے ہن، سخاوت انہاں دی ہئی، صداقت انہاں دی ہئی، عدالت انہاں دی ہئی، شجاعت انہاں دی ہئی۔ نیت اے ہئی جو اللہ جنت ݙیوے۔ ݙو باتاں تھی ڳئن۔ ذرا تریجھی بات تے غور کر، اے سنن نسائی اچ بات موجود ہے۔ اللہ دے پاک پیغمبر جہاد تے ویندے پئے ہن، لڑائی دے ارادے دے نال آپ تلوار چا کے صحابہ کوں کٹھا کر کے ویندے پئے ہن۔ اچانک ݙٹھن ہک بندہ آ ڳئے، آہدے اللہ دے نبی، میں نواں نواں مسلمان ہویاں، میکوں وی جہاد تے گھدی ڄلو۔ آپ نے فرمایا، تیری ٹریننگ کائنی، تیری تربیت کائنی، تیکوں ہالی کشے دا پتہ کائنی، لہذا توں اتھائیں رہ، اڳلی جہاد تے اڳلی جنگ ڄلیں۔ اوں آکھیا، کائنا کائنا، میں ڄلساں وی سہی تے لازمی وی ڄلساں۔ اللہ دے نبی فرمایا، اگر ضد کریندیں، آ ساݙے کٹھے ڄل، پر تلوار نہ چلاویں، تیر نہ چلاویں، لڑائی اچ تیکوں شامل نہ کریسوں۔ جتھاں صحابہ کرام نے اپݨیاں سواریاں کھڑاوݨیاں، جتھاں صحابہ کرام نے اپݨا سامان رکھݨے، تیری اتھائیں ڈیوٹی لیسوں، توں انہاں دی خیال کریں، نگرانی کریں، بس ایہا تیری ذمہ داری ہے۔ آہدے اللہ دے نبی قبول ہے۔ جنگ چلدی رہ ڳئی۔ اللہ پاک نے اللہ دے پیغمبر کوں جنگ فتح کر ݙتی۔ تے ایندی ڈیوٹی ہئی صحابہ دے مال دا پہرا پیا ݙیندا ہئی۔ مال غنیمت آئے، اللہ دے نبی مال غنیمت ٻیٹھے ونڈیندے ہن۔ جیڑھے جیڑھے تلوار چا کے لڑے ہن، میرے نبی سئیں انہاں کوں مال غنیمت ݙیندے ٻیٹھے ہن۔ تے ایویں ہک ڳنڈھڑی بݨائی نے، سامان وچ پاتے نے، ڳنڈھوکڑی ٻدھی نے، ٻدھ کے آپ نے ہک صحابی کوں ݙتی ہے۔ آپ نے فرمایا، لڳا ونڄ، جیڑھا سواریاں دا خیال کیتی کھڑے، نواں نواں مسلمان ہویا، اوکوں ونڄ کے ݙتی آ، اوکوں آکھ تیݙا وی مال غنیمت اچ حصہ بݨدے۔ اے ٹر پئے، اے ونڄ کے ڳنڈھڑی ݙتی اس، سلام علیکم، وعلیکم السلام، اے اللہ دے نبی ݙتے۔ اوں آکھے، اے کیڑھی شے ہے؟ صحابی آہدے مال غنیمت ہے۔ آکھݨ لڳے، مال غنیمت دا کیا معنی ہے؟ آکھݨ لڳے، جیڑھا کافریں دا مال جنگ دے دوران ہتھیں آوے، او مال غنیمت ہوندے تے سارے لوکیں دا حق ہوندے۔ آہدے اللہ دے نبی کتھاں ہن؟ فلانی جا تے ہن۔ آہدے ڄل میرے کٹھے، میں نبی سئیں نال ڳالھ کرݨا چاہنداں۔ سامان دی ڳنڈھڑی چاتی اس، ٹر پئے۔ نبی سئیں مال ٻیٹھے ونڈیندے ہن۔ السلام علیکم، وعلیکم السلام۔ ایویں ڳنڈھڑی سامݨے رکھی اس۔ آہدے اللہ دے نبی جے ناراض نہ تھیوو، اے ݙسو اے کیڑھی شے ہے؟ آپ نے فرمایا، تیݙا حق تیݙے تک پڄائے سے، مال غنیمت ہے۔ آہدے اللہ دے نبی ناراض نہ پئے تھیوائے، میں مسلمان مال کماوݨ واسطے نہیں ہویا۔ میݙا مقصد ہے مال کٹھا کرݨا نہیں، میݙا مقصد مال غنیمت حاصل کرݨا نہیں۔ آپ نے فرمایا، ول تیݙا کیا پروگرام ہے؟ اپݨا پروگرام ݙسا، کیویں مسلمان ہوئیں؟ آہدے، ولکن اضطبعت ان ارمی الی ہاہنا۔ اللہ دے نبی، میں مسلمان تھیوݨ کے پہلے سݨدا ہم، اللہ پاک نے ہک جنت بݨائی ہے، تے جنت دیاں بڑیاں بڑیاں نعمتاں بݨائن سئیں، تے جنت اچ اللہ دی ملاقات وی ہوݨی ہے۔ بس ہیں وجہ توں میں مسلمان ہویا۔ وت میݙے دل اچ خیال آئے، جنت اچ ونڄݨ دا شارٹ رستہ جہاد ہے، جنت اچ ونڄݨ دا شارٹ رستہ جہاد ہے۔ اللہ دے نبی، میں آیا، میݙی نیت أن أرمى إلى هاهنا، میں میدان مقتل اچ تلوار چا کے اتراں تے کافر میݙا نشانہ بݨاوے، میݙے ایں نرغٹ تے گردن دے وچ تیر لڳے تے آر پار تھیوے، روح میݙی نکلے تے اللہ میکوں جنت نصیب کر ݙیوے۔ میں جنت دی خاطر تیر جھلݨ آیا، میں جنت دی خاطر شہید ہووݨ آیا، میں جنت دی خاطر اتھوں ونڄݨ آیا۔ اللہ دے پاک نبی دے اکھاں وچوں آنسو آ ڳئے۔ آپ نے فرمایا، صحابہ، اگر اے سچ کھڑا آہدے، ایندے نال ایویں تھیسی جیویں آہدا کھڑے۔ جیڑھے ویلے اڳلی جنگ تھئی ہے، تلوار چا کے لڑدا ودا، لڑدیں لڑدیں شہید تھی چکا۔ جیڑھے ویلے نبی سئیں شہداء دا جائزہ ودے گھندے ہن، جیڑھے ویلے ایں جوان دے اتے آئے، ݙٹھے نے ایندی گردن اچ تیر آر پار ہویا پئے، اونویں تھیا پئے جیویں سوچی ودا۔ اللہ دے نبی کھڑ کے رو کے آکھݨ لڳے، آ میرے صحابہ، میں ایکوں ݙیہدا ٻیٹھاں، اللہ پاک نے ایکوں جنت دیاں سیراں کروایاں ہوئین۔ إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين۔